Regarde. Non, le verbe couper, oui, c'est vrai le verbe couper, oui, déjà on a parlé. Le verbe couper, mais non, il y a un verbe. Il y a un verbe, il y a un verbe. Quel verbe? Blessé. Le verbe blessé conjugué dans quel temps? Yallah? Non, conjugué dans quel temps? Verbe, hein, blessé. Le verbe blessé conjugué au passé, très bien, au passé composé. C'est un verbe d'état ou bien un verbe d'action? واش هو verbe d'état ولا d'action؟ أمان il a dit d'état. حسنية action. نجيب action. كل شيء غادي يسمع الجواب. أمينة verbe d'état ou bien des verbes d'action؟ عزدين إيمان خديجة oui d'état برافو عليها فهمتي وقالتها شغلة على الله ما عرفتش دونك elle pose la question هذه مهمة d'action ولا d'état. Madame, s'il te plaît, j'ai pas compris bien. Voilà, très bien, on explique. J'ai pas compris bien. شنو هي ديتا وشنو هي اللي غادي نشرح دابا. هو السؤال اللي غنعاود نطرح مرة ثانية اللي قالوا لي ديتا واللي قالوا لي داكسيون. بوركوا ديتا أمان؟ هو أوكسيليار فين هو أوكسيليار إي علاش داكسيون حسنية؟ On peut dire ممكن نقولوا واخا أمينة pourquoi action؟ Parce que je vais t'expliquer là. D'état. Parce que on a oui. Ah oui, j'ai compris. Oui, Iman? verbe d'état. فهمتي علاش؟ pourquoi؟ كيوصف لنا الحالة. Très bien. خديجة action ولا ديتا؟ داتا. وعلاش؟ حيت قلت لك شي امين بالدارجه باسكو وي كما كنتي شرحت لنا وحده ديال على الحركه وحده ديال على وشنو اللي بين لك هنا داتا شنو اللي بين لنا شنو اللي بين لك كيبان لنا في الجمله راه عندنا في الجمله باينه دابا امينه فهمتي راك سمعتي بنتي بنتي فهمتي نجيب علاش داكسيون حيت غنقدروا نديروا مع بعض نقدروا اذا مادام نقدروا نقولوا اكسيون نقولوا داتا جوج فهمتي. Je vous répète l'explication. Automatiquement, هنا في نظركم نقدروا نقولوا ديك نديروا مع avoir ما عرفتش ça dépend. Tant que madame هاد بليسي زائد واحد لوكسيليير اللي شكون هو؟ être. منين كيكون عندنا الفيرب في الزمن المركب مصرف مع être هو اوتوماتيكمون كيتسمى فيرب داتا. ديك الساعه نقلبوا واش كيتصرف مع افوار ولا لا بحال لو فيرب طومبي الا بغيتو كاع نتوما تلبسوا كوم لو فيرب طومبي. طومبي il joue دو رول عنده كيلعب لينا جوج الادوار كيمشي لينا مع اتا ومع لاكسيون كيتصرف لينا مع افوار ومع اتر دون لي طون كومبوزي. الازمنه المركبه شنو هما الازمنه المركبه اللي هما الباسي كومبوزي اللي هما الباسي اونتيريور اللي هما الفيتور اونتيريور اللي هما لو بلوس كو بارفي. 4 ديال الازمنه المركبه منين كيكون مع هاد الازمنه المركبه كيكون معاهم بالنسبه لو فيرب اتر اوتوماتيكمون في هاد الحاله كنقولوا داك لو فيرب راه هو فيرب ايتا وفي هاد الحاله بليسي مصرفه لينا مع اتر. اذا اوتوماتيكمون مادام هي مصرفه لينا مع اتر كيف ما قالت لينا كيوصف لينا الحاله ديالو كيفاش هي. اذا بليسي سيتادير راه الحاله ديال هذاك دونك هذاك لا بيرسون كيكون لو بان اللي قطع لينا الخبز مادام هنا لو بليسي سي ان فيرب ديتا. علاش لانه كونجوغي افيك اتر et aussi voilà il montre la situation de la personne dans le temps qui coupe le pain. La main en coupant le pain. Comment? Avoir? Non, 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 c'est pas comme ça. Je vous dis, il y a des gars, oui, la réponse d'Amina Hassania, ممكن نصرفوه مع avoir. بحال ما قلت دابا طومبي. Tu sais.
ce sont des applications. Qui crée les applications? Je connais qui c'est les applications. Ce sont des êtres humains. Je suis des professeurs de la langue. Non, d'accord. Et collectent les règles. كيجمعوا القواعد وكيدونيهم. Donc حنا ما غاديش ناخذوا المسلمات 100%. On cherche comme le verbe tomber. ربما نقلبوا autre application. Voilà, très bien. Donc هنا غناخذوا automatiquement. Oui, tu as raison. غنجاوبوا حنا غير في هذه الحاله ديال الجمله ديالنا غنقول لكم انا est-ce que si je pose la question est-ce que le verbe blesser c'est un verbe d'état ou bien un verbe d'action, vous me répondez. خاصكم تجاوبوني c'est un verbe d'état. علاش؟ parce que هو automatiquement مصرف لينا مع être. إلا كان verbe مصرف مع être هو verbe d'état. كان مصرف مع avoir بحال هذا. وي شوفوا هذا le verbe avoir اش قلنا هذا verbe action. علاش؟ لأنه مصرف لينا مع avoir. إذا الأفعال les verbes qui se conjuguent avec avoir sont des verbes d'action. الأفعال اللي كتصرف لينا مع avoir في الأزمنة المركبة les verbes qui se conjuguent avec avoir dans le temps composé ce sont des verbes d'action. Et les verbes qui se conjuguent dans le temps composé avec être ce sont des verbes d'être. Mais ولكن كاين واحد القوس عندنا واحد entre parenthèses شنو كيقول لنا عندنا دي زيكسيبسيون عندنا واحد الحالات خاصه. اش كتقول لنا ديك الحاله الخاصه؟ كاينين دي فيرب اللي كيلعبوا لنا جوج الادوار كيتصرفوا مع être وكيتصرفوا مع avoir. ليكزامبل كنت شرحت لكم افون ديال لو فيرب طومبي عطيتو لكم باين. دونك هذا شي حاجه اللي واضحه. Comme petit résumé, en bref, aujourd'hui notre leçon pour les voilà l'orthographe, c'est-à-dire les homonymies, les 4 C. Les 4 C, on a 2 C pluriels et 2 C singuliers. بطريقة بسيطة جدا. هذوك اللي هما pluriels. إلا كنا الجملة d'accord, il explique quelque chose d'accord de le démontrer, c'est-à-dire شي حوايج اللي بغينا نشيروا ليها. Automatiquement غناخذوا C avec C, ماشي avec S. Si on, par exemple, on a des phrases qui ont voilà composé des mots. عندها واحد الكلمات اللي كتعني لنا شي حاجه ما حاضراش معانا كتهضر لينا على لابسون شي حاجه ديال الغائب اوتوماتيكمون غناخذ سي افيك اس ماشي سي افيك سي سي افيك سي لا لتر سي. Et les autres C, les 2 C, on a C avec C, c'est la présentative, les taqdim, c'est la première, d'accord? Elle s'appelle C, elle dit que c'est la présentative. Et la deuxième, elle dit باش نتوما ما تغير لكمش ما تخلط لكمش pour ne pas confondre باش ما تغلطوش هادي مع هادي كتكون متبوعه كتكون قبل منها فاعل كتكون مسبوقه باش سيجي. شنو هو داك الفاعل؟ خاصو يكون عندنا المعنى ديالو هو هاد لي دو إيل يا هادي وحده في هادو ماشي الاخرين داكوغ وحده في هادو حيت هو كيهضر لينا على لو singulier et n'est pas le pluriel. Vous avez compris? Donc les 4 C, c'est la présentative, c'est un adjectif démonstratif للإشارة. La troisième c'est pronom possessif ضمير الملكية. Et la troisième on a ce plus être, le verbe être, ce plus le verbe être conjugué au troisième pronom personnel singulier. Vous avez compris? J'espère que d'accord bien. Oui. من بعدها بليسي كنشوف بليسي يكون لونو اسم ممكن ممكن غير هذا حيت مصرف لينا في كومون دير مصرف لينا في الباسي كومبوزي ممكن ماشي ضروري يكون من وراها حيت هاد لو فيرب سي با اوبليجي انه يتصرف في الباسي كومبوزي ممكن يتصرفوا في البريزون. دابا السي الاولى اللي في الضبط كنديرو على الاسم هذا اللي سولت عليه. نو ماشي ضروري تكون من ورا هنايا. المهم يكون عندك هنا فاعل يكون عندك داك الفاعل كاين واحد فيهم يا هذا يا هذا. يا لو troisième pronom personnel singulier masculin يعني المفرد المذكر ou bien le troisième pronom personnel singulier féminin المفرد المؤنث وماشي ضروري يكون مصرف في الباسي كومبوزي حيت راه être مصرفوه في البخي. الا كان عندنا غير être بوحدو راه كنديرو
suis. Tu y es. Il est. أنا قصدت بها إلي وهنا يقدر يكون عندنا ديك سي مصرفة عندنا في البريزون ممكن يكون مصرفة في البريزون. Vous avez compris? Donc j'espère que vous avez pour le cours, je vais partager avec vous la correction de la dernière séance et le cours d'aujourd'hui. Comme ça, لكم حتى l'exercice ديال aujourd'hui. Pardon? Qu'est-ce qu'il y a, monsieur?